فأنا الذي في السماوات تقدس اسمك يأتي ملكوتك تكن مشيئتك كما في السماء كذلك الأرض خبزنا كفافنا أعطنا اليوم فلنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين إلينا ولا تدخلنا تجربة لكن نجينا من الشرير في المسيح يسوع ربنا لك الملك والقوة والمجد امبرستون سيسونز بي Sima tania kone volishvile blogite be brosavkesta sete smirine pa si etobne vmante and tot fem fide fides nani o hen nait not fiotim pen chois o pen uti o pen suti edis o o smi Christos je o fides ke fazin ego na fido isin ego na fade ego na shopten ego of tios o ego na of titutin of enten choi dieta ai unuth ai enthu Oon, Madin Tiho the Fopos and the Father Hedon, Fempai Hutho Afai, Nemneho Tiho and Tepen Onch, Henhirin in Eden, Benezepipanto Kratu, the choice of Penu. Oon.
Προσεφεξά. Κύριε Ιησόν. Ευνή ευπτώης ευνούτη πι παντοκλά ατώδε φιώτην πεν τσόης οπινούτη οπιν σωτήρης ως η Χριστός τεν σέφεχ μούτεν τότκ κάτω χωπνιβίν βιλόπνιβίν νεμχεν χωπνιβίν εσ γιάκερες και πάζιν έγωνα και δοησιν έδωνα καρέλων αξόπτεν έδωκ ακτιάς μου έδωνα κτήτωτεν αχ εν τεν σα εχριέτα Εμπον νεμιπτά χωεράν, εμπινιώτε τα ιώτεν αρσίρευς, Βάβα αβά τα βάδρος μημαχέι, εσναβ. Νεμπευκές βίρελε τόργος εν αβοστόλικος, Βινιώτε τα ιώτεν μητροπολιτής αβά αβρά, αβ. Νεμπινιώτε τα ιώτεν μητροπολιτής αβά, Δημητρέιος. Νεμπενιώτην επισκόπος αβασά αλήπ εν τευκάνεν νοβίναν εύολ. Κύριε صلاة يا محب البشر نحن ربنا نكمل هذا اليوم المقدس كل يوم حياتنا كل سلامة خوفة كل حسب وذربة كل فعل شيطان مؤامرة الناس الأشرار كامل عداء الخفيين والظاهرين انزح عنا وعن سائر شعبك وعن هذه الكنيسة وعن هذا الدير وهذا الموضع المقدس الذي لك أما صالحاتنا فأعطتني لأنك أنت الذي أعطيتنا السلطان أن ندوس في الحياة والقارب نم أجنتي قم ترس انتبي قاجي كريا ليسونا بخريستو Ton fevo ol chemi esmo charenteso tiemon evol chenel novi le bon av kaf chembe ma av katani esmi eme borofi etikon Embe ma shomtene o mresto sanesti ek nekoro Shreti eklise yab i entenia Angelo shreti barse nositas mesben suti Shere ne more yate chrombes
μέσος έτας μισήν ανεμιφνωτή βελόγος σέρενε μαρέ εία χένο σέρε εύω εσέρενε μαρέ ασμάβεν διέσο εύ σέρε μιχαήλ βενεστιν αρσιό Angelot, bekrimen in ogentet anastasis. Sheren sherubim sheren se erafim sheretamatirun evoranion. Shereones beneshtim evoro. O dromo shere beuim sengenis in Emmanuel. Shere na shoy senior oti en abo. O solo shere in masitis in teben chois Isus be Christos. Shere na kubi martiron shere bi Evangelisti shere be apostolos ava Marcos be se orimon shere stefenot os bi shorbe ma artiro shere varshi diakono etes marot shere na kubi martiro shere be choy genge Ene o sherebe aslovor svelo beter merkorion. Oni etchen om esmi, ibeni ot zohe benzi, ike osav Abraham bebeskobos bimin riten tebe Christos. Tinti uveron koyos, ios esine kare bonchem ben batri, Ey arşes baba vatardız bar şeref smata grup fejem befes ronon nem befkeş virili torgoz beniyot soğe benzi ite osav abram bi metropolitiz bi grup fejem befes ronos nem befkeş virili torgoz beniyot soğe benzi Εκείνος αβαδιμητρέως μητροπολίτης ματαγροφέσιν πεφέστρονος Δεν πεφκές βυρλί το ρογός Μπενιώτης ο έμπενζι Εκείνος αβαδιμητρέως μητροπολίτης ματαγροφέσιν πεφέστρονος Ιησούς Χριστός εν σάφνιν φω εν σόφ εν εμψά Aini chenobos tasis in otin oshte moftin ti ona Eboron te tiri in moinan in te Ekirini semninan in te kirini kanin novinan ebor Gore vol in negajin te ti Ecclesiare softeros in eskem shaine Emmanuel beno otiche enten mi Iti din ochrebo ente beviot nem bebnev masoam Entefes moeron tirin entef tovoe Enne ten teftalet chunni shon entene nepsishin emne en soma In oshtem no kobe kresto os nembek yotena Agathos nembib nevmai soeb jakton keksoti emmo onnoinan Шлиле, Богите, Своји дини паси. Ето пневма те, Ευνότη μοντοκράτο, ρευιώτη μπεν σοϊσο εμπενούτη ούω, μπεν σωτήρισος, μπε Χριστός, εν τίχο ούω τεν τόβ, εν τεκ μητ αγασν μεϊρό, μη ουδοκορ, ιαραμπ, εν φωσά αμπίδεκ,
آبائنا وإخوتنا الذين ركضوا. طلبوا عن آبائنا وإخوتنا الذين ركضوا وتنيحوا في الإيمان بالمسيح منذ البدء. آبائنا القديسين رؤساء الأساقفة، آبائنا الأساقفة وآبائنا القمامصة وآبائنا الكسوس وإخوتنا الشمامسة، آبائنا الرهبان وآبائنا العلمانيين وعنياح كل المسيحيين، لكي المسيح إلهنا ينيح نفوسه مجمعين في فردوس النعيم، ونحن أيضا يصنع معنا رحمة ويغفر لنا خطايا تفضل يا رب. نحن نفوسهم جميعا في احضان ابانا القديسين ابراهيم واسحاق ويعقوب، علهم في موضع خضره لما راحه في فردوس النعيم، الموضع الذي هرمنا ثقبته في نور القديس. كم اجسادهم في اليوم الذي رسمته كما وعيدك الحقيقي غير الكاذبه، هب لهم خيرات مواعيدك ما لم تره عين وما لم تسمع به أذن وما لم يخطر على قلب بشر ما عددته يا الله لمحبي اسمك القدوس. لأنه لا يكون موت لعبيدك بل هو انتقال، وإن كان قد لحق امتوان أطفريت كبشر وقد لبسوا جسدا وسكنوا في هذا العالم، أنت يا رب كصالح ومحب للبشر. اللهم تفضل نفوس عبيدك المسيحيين الأرثوذكسيين في المسكونة كلها من مشارق الشمس إلى مغاربها ومن الشمال إلى اليمين، كل واحد باسمه وكل واحدة باسمها. ربنا يحوم واغفر لهم، فإنه ليس أحد طاهر من دنس ولو كانت حياته يوما على الأرض. أما هم يا رب الذين أخذت نفوسهم نيحهم وليستحقوا ملكوت السماوات، وأما نحن فهب لنا كما لن مسيحيا يرضيك أمامك، وأعطهم وإيانا نصيبا وميراسا مع كفة قديسين. تفضل يا رب أن تحفظنا في هذه الليلة بغير خطية. بارك أنت يا رب لآبان ومتزايد بركة واسمك القدوس مملوء مجدا للأبد أمين. فلتكن رحمتك علينا يا رب كما استكالنا عليك، لأن كل ترجاك لأنك أنت لست تعطيهم طعام في حين. اسمعنا يا الله مخلصنا يا رجاء أكثر الأرض كلها، وأنت يا رب تحفظنا وتنجينا من هذا الجيل وللأبد أمين. مبارك أنت يا رب علمني عدلك، مبارك أنت يا رب فهمني حقوقك، مبارك أنت يا رب أنر لبرك يا رب. رحمتك دائما للأبد، أعمال يديك يا رب لا ترفضها، لأنك صرت لي ملجأ من جيل إلى جيل. وخلص نفسي فإني أخطأت إليك يا رب، التجأت إليك فخلصني وعلمني أن أصنع مشيئتك، لأنك أنت وإلهي وعندك أنبوء الحياة. بنورك يا رب نعاين النور، فلتأت رحمتك الذين يعرفونك وبرك مستقيم القلوب. لك تجب البركة، لك حق التسبيح، لك ينبغي التمجيد أيها الآب والابن والروح القدس الكائن منذ البدء والآن للأبد أمين. جيد هو الاعتراف للرب والترتيل لإسمك أيها العلي أن يخبر برحمتك في الغدوات وحقق في كل ليلة.
دوس الله دوس القوي دوس الحي الذي لا يموت الذي قام الأموات ارحمنا دوس الله دوس القوي قدوس الحي الذي لا يموت الذي قام الأموات ارحمنا قدوس الله قدوس القوي قدوس الحي الذي لا يموت الذي قام الأموات ارحمنا المجد الآب والابن الروح القدس الآن وكل أوان ولا دهر دهور أمين أيها الثالوث قدوس ارحمنا أيها الثالوث قدوس ارحمنا أيها الثالوث قدوس ارحمنا اغفر لنا خطايانا يا رب اغفر لنا أسامنا يا رب اغفر لنا زلاتنا يا رب افتقد مرضى شعبك اشفيهم من أجل اسمك القدوس أبانا وأخوتنا الذين رقدوا يا رب نحن نفوسهم يا من هو بلا خطيئة رب ارحمنا يا الذي بلا خطيئة رب أعنا وأقبلت الباطن إليك لأن لك المجد والعزة والتقديس المثلث يا رب ارحم يا رب ارحم يا رب بارك أمين اللهم اجعلنا مستحقين قل الشكر أبانا الذي في السماوات قدس اسمك ياتي ملكوتك تكن مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا كفافنا ولا ادخلنا في تجربة لكن نجينا من الشرير بالمسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد للأبد برستوس يسوس بين شويس أمين الليلويا شيرنة تنتي هو ريسيس وباسم نوت يمبرسنوس سيوني فين ديمس نوت سمافين بخريستوس أن يوين تين بروسف شيئين شوي أبي شيرين من ريت انتفكان النوفين أني فور شير سيطة سميسين أني بيوين انتظ مي بخريستوس بين نوتي تي برسنوس السواب ماتي هو إف شوي سيئون انتفكان أني من نفسي شيئين تي برسينوس مريم تي ثوتو كوسواب تي بروستات سنيتنو تنتيب جنوستاتي مترومي جبن شويس إيسوس بخريستوس أفتم في فول خني إثموت أفكر في مفموخ انتفقو ما في زريبون خلوي نيرون انزفون في تخشينا إني ما صابي سيدي مبقاهي نيمنو تنتي أمن تبنا في روفا في روتي افتاكن ناكيم افمو امبو اشجم قومن اموني اموف افقم خيم امبيلن ام افقوشن هان مخلصن فينيبي افقين النفسد ببن خنهور افنم اوسلي افولو بتشيسين امف اخون نفما انمتون أفنامو إزبي بفران أفون انتفقم نو إفول إزبي فايتن وين رمى أخن يا رسول جيك إفول إن هنا تيتن رفصالي لنقو إموش يالليلويا الليلويا Jesus Christos poro entebo afton fevol khnies mot rebio rebinaf nem belfioten
إرب سول سلم مريم خني في عوات صائب شوي ساوي نامن بسم ريت استوب امف اريقون قطف ريتي اتف قوس انجدا بيتخم بفصل موت يا سوي راس انجتي اورو ساوي نامن موكب اورو سولومون موتي روس خم بيقو انتنيقو جيتا سوني اوتا اشفيري طبولي سمي يروساليم افتي ميني غاري روس خنامي شمراني بيتشو سيجي عمي ايبون ان بيكي بستوسي اتصد بن عروماتا شيريني اوتي برثي نصدي ارو امين الي سيني شرب شو شنت بن جنصار يك فنان المنوين انتي هو عري بن مخيوت يخبروس تاتي ستنوت نارم بن شوي سيسوس بخريستوس انت فكان النوبي ما نفوت في لوبتر مركوريوس بيري من قوم انت بخريستوس عفتي ايوت فنت بنو بلي نم بخوك تخير فانت بناتي هو بشيخ انت بشيخ انت سيفين رؤس نفسي دبي انجلوس انت بشوي ستاقروس انت بشيخ نعوينا عشينا في ابي بولموس خنتي قوم انت بخريستوس افشاريني بربروس خنتو نشتي نرخوت أفعلم في بحرار بطيوه أفقدنا لفعولي أفجوجي خم بستازيون انتتي ميت مرتيروس أفتشي بندكيوس بيقورو إنا أسيفيس هتنف نشتنه بمونين مبخيس انتني فاسانوس انا اخفرين بكلو من اخلو من تدي ميت مرتيروس اف ارشاين من زواب تيرو خيل الخورا انتني اتقون شيرين اكو بمرتيروس شير بتشوي جنجنوس شربي أطلو فورس في لوبات رمير قوريوس طبي أمير شاي سيري يكون بأطلو فورس مرتيرو في لوبات رمير قوريوس انت فكان النوبي ما نموت خبست ارقو عيني خنف يوم نمكي ميتر از فنف اشفيري لم نف ميني لم بف ميام بخرسطول خبي اكلو من مر ارتيس بي اشفيرني انا خورتيس نمني اسمي نمني بروفيتيس في طب موشيم سافزيس بوتيس انصف بي عضاب رام بي ابسكوبوس انت في يوم نمجيزة بما انزوق انت افمي بي صاخ انت نياريتي خبي دقمون خنوم اسمي جغونيات في اسماكاتي إجنو قبن موهيكي أوهدنا ميفن جيب موتي نفريتي مبنيوت أبرام نفيوت إنساط نمي أكوب أكمن ريني بس نايت أوهدو كفول ليل من دولي شكر مصري انتي مسمي شكوم نمنيكي فين قونشتي I'm going to go to the hospital.
ارتفت من نجبري نزيمونك هيتويبو شابينا ننوتي بوس كم بك جن موشي طوفيوت كنتي أغبي نمتي مسمايت نمتي مت مصر انتي مسمي وبيبي جوي سيري قم بنيود سوى أفاقراك بيبس كوبوش انتي فيوم نمكي زنتي فكان نوفينا نفوت المصباح المنير في الفيوم وكل مصر من أجل عجائبي وآياتي ومحبته للمسيح ذو الإكليل الجوهر صديق السواء والأبرار والأنبياء الذي تبع سيدنا هو الأنبى أسقف الفيوم والجيزة الرأي الحقيقي معلم الفضائل داود أعلم بالحقيقة أنه طوبى للذي يتفهم في أمر المسكين والفقير والله يخلصه مثل أبونا إبراهيم أبو إسحاق ويعقوب أحببت الرحمة وأكملت الوصايا تعودت الشهادة للحق تعودت الأكل مع الفقراء بارتضاع عظيم أحببت رعيتك محب بحثوا عن ابني جديد لكنك بنيت في السماء ابني يا سمائية كم هي عجائبك شفيت المرضى تنبت بالعظائم وأخرجت الشياطين صرت لنا قدوة بسيرتك الطاهرة بالمحبة والرحمة والشهادة للحق اطلب من الرب عنا يا بان القديس أنبا براء اسقف الفيوم والجيزة ليغفر لنا خطايانا كتشيت خارس مويس استيمتو وبنت ملشي سيدك أكتشي مبطايون بنيوت ماركوس في طف هشم نو في نار أبن ريسكوس طارو انت الجيل القوي ما جدك أفي أفتنو أطيني شوش انت اسمت أورني في قوي سرك شوبن ورفري مصعب شو ينتيك لسيا سرك عموني ام بكلاوس ان اطفون موم اسمي كتخريتي اتفقوس ان جيب افلوس بيا بسطولوس جي كتخريتي ملشي سيدك بايريتي هوفم بخريستوس او صفتوس تنتشيس اموت نمبيم نودوس دافت جنسوك ببعوب شايني قطع التاكسيس ملشيس ادي وبيم ابشوي سيري اقن بنيوت سواب بطري ارشيس هبا ابا قواد روز بارشيرس انت كان النوبين عنيفو وبيم ابشوي سيري يقول بنيوت سواب زيكي وصاف عبرام بمتروبوليتيس انت في كان النوفين عنيفو وبيم ابشوي سيري يقول بنيوت سواب زيكي وصاف عبرام
ديمتريوس بمتروبوليتيس انت فكان النوبين انيفو وبيم بشوي سريقون بليوتس وابن زيكيوس فصال ببسكوبوس انت فكان النوبين انيفو شوبين صهر سمسيقون خيني ماشو سيطار كن خيطو اوتن شوسن ابتيرن تيسي اوتو كوس اوين بارسينو سنسيو نيفين ماتي اوين في طاري ما اسبن سو تيرن اغاسوس انت فولين نايخي سيبو لارون انت في سمنين ان انت فيريني شيريني اوتي بارسينو ستيورو امين اليسيني شيرت شو شون تبن جنو صاريك فون عن المانوين تنتي هو عارب ام في عطي بروستاتس ايتن اوت نارن بن شويس يسوس بخريستوس انت في كان النوفين عنيفون عظمك يا من نور حقيقة ومن جلك الأزرق قديسة وارد الله لأنك ولك مخلص العالم وتخلص نفوسنا المجد لك يا سيدنا وملك المسيح فخر رسلك لي الشهداء تلي الصديقين سادات الكنائس فران خطايا نبشر بالثالوث القدوس لاهوت واحد نسجد له ونمجده يا رب ارحم يا رب ارحم يا رب بارك امين بالحقيقة نؤمن بإله واحد الله الآب ضابط الكل خالق السماء والأرض ما يرى وما لا يرى نؤمن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل الظهور نور من نور إلى حق من إلى حق مولود غير مخلوق مساوي الآب في الجوهر الذي به كان كل شيء هذا الذي من أجله نحن البشر ومن أجل خلاصنا نزل من السماء تجسد من الروح القدس مريم العذراء وتأنس وصلب عنا على عهد بلاطس البندي تألم وقبر قام من بين الأموات في اليوم الثالث كما في الكتب وصعد إلى السماوات وجلس عن يمين أبي وأيضا يأتي في مجدي ليدين الأحياء والأموات الذي ليس لملكه انقضاء نعم نؤمن بالروح القدس الرب المحيي البصق من الآب نسجد له ونمجده مع الآب والابن الناطق في الأنبياء كنيسة واحدة مقدسة جامعة رسولية ونعترف معمودية واحدة لمغفرة الخطايا وننتظر قيامة الأموات وحياة الدار الآتية تنقش تبول خايتين تياناستاسيس Oh.
يسمون أظهرون أظهرون إلهنا الذي خاطب تلاميذه القديسين ورسل أطهار المكرمين قائلا إن أنبياء وأبرارا كثيرين اشتهوا أن يروا ما أنتم ترون ولم يروا أن يسمعوا ما أنتم تسمعون ولم يسمعوا أما أنتم فطوبى لأعينكم لأنها تبصر ولأذانكم لأنها تسمع فلنستحق يا رب أن نسمع ونعمل بوصايا أناجيلك المقدسة بطلبات قديسك صلوا من أجل الإنجيل المقدس يا رب الذين أمرونا ونذكرهم في صلواتنا وتضرعاتنا التي نرفع إليك يا رب إلهنا الذين سبقوا فرقدوا ربنا يحم المرضى يا رب اشفيهم
لأنك أنت وحياتنا كلنا وخلاصنا كلنا وشفاءنا كلنا وعزائنا كلنا وقيامتنا كلنا. صلوا صلاة بين الليل تنجيب شوي صوه في سمارو تنجيب نوتي اوه في اتشي سنجيب نوتي انت باو قاي في اتيني انهان شي امي بشوش افس ريهان لأس اتش نيقو اوني الليلويا مارفتون فنجيف نوتي مارو غوري فولن جينف قاجي تيرو مارو فوتي فول خايتين بفوين جيون نفنس مستن بفرانس مارو تشاف خنتك لسيا انت بفلاوس او مارو اسمو ايروفيت كاتز انت نبرز بيروس جيوف كوينو متيوت ام فريت انهان اسو او اف انا فنجنيت صوتو نو اف او نوف اخر كنجيب شوي سوو ويب شايني قطع التاكسي سمل شي سيدك شاي ساوينا من مقبن يوتس او ابن بطري يرشيس بابا بطا ودرس بما اسنا من بن يوتم متروبوليتيس افا برام من بن يوتم متروبوليتيس افا نبسكوبوس آفا صليب شوي سبقي عليه بدينو نخلي رؤيا اللي رؤيا يسوس في خريستوس مورو انتبقوا أخطون في مون خني اثمون خن تايو اني ناغيو افانجيليو زوكسانوس ما زوكسايسي كيري كيفو بمخافة الله وانصتوا لسماع الإنجيل المقدس
فصل من بشارة الإنجيل معلمنا مار يوحنا البشير التلميذ الطاهر بركاته على جميع عينا من شويس وبن يوتي وبن ستيري سوز بن روتريني سوز برسوز بشير منوتتون بيونف شاني بيوفا من نوت بشاني انت من اتر امي نقصاص كيري من مزامير يبينا داود النبي والملك الطاهر بركاته على جميعنا حي هو الرب ومبارك هو إلهي ويتعالى إلى خلاصي الله المعطي الانتقام لي أخضع الشعوب تحتي كنيسة شعبه وليباركوه على منابر الشيوخ لأنه جعل نبوة مثل الخراف يبصر المستقيمون ويفرحون أقسم الرب ولن يندم أنك أنت هو الكاهن إلى الأبد على ربة ملكي صادق الرب عن يمينك يا أبانا القديس البطريرك الأنبات ودروس الثاني وشركاؤك في الخدمة الرسولية أبينا المطران المكرم الأنبا أبرام وأبينا المطران المكرم الأنبا ديمتريوس وأبينا الأسقف المكرم الأنبا صليب الرب يحفظ حياتكم باسم الرب ربنا وإلهنا ومخلصنا كلنا ربنا يسوع المسيح ابن الله الحي الذي له المجد الدائم أنا اخترتكم أيها الاثني عشر وواحد منكم هو إبليس وكان يقول عن يهوذا سمعان الإسخريوطي لأنه كان مهتما بأن يسلمه وهو واحد من الاثني عشر وبعد هذا كان يسوع يقول في الجليل لأنه لم يكن يريد أن يسير في اليهودية لأن اليهود كانوا
يطلبون قتله مستحقين قلب الشكر أبانا الذي في السماوات قدس اسمك يأتي ملكوتك تكن مشيئتك كما في السماء كذلك الأرض وأعطنا اليوم نغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين إلينا ولا تدخلنا في الفتنة ولكن نجينا من شر المسلمين بارستوس إيسوس بن شوي تسقيف العاصمة تكريك لنا عطي نوبيون سوكيري نوس خمين سيوم تفوفو آمين سويديني فاسي ابن ماتي سو يا سيد ربي يسوع المسيح كن وتر الله الاب الذي خفى كل ذوات خطايانا قبل الامه المخلصه المحيه الذي نفخ من القدسين وسورتات وقال لهم قبل الروح القدس من غفرتم لهم خطاياهم غفرت لهم من امسكتم عليهم وسكت انت ايضا الان يا سيدنا نعمت الذين عملوا في كل زمان في كنيستكم المقدسه في خطايا الرد والتوحد وكذبات الظلم الآن أيضا في مصراح الحق والشر عن عبيدك أبي المطران وأبي الأسقف تمام سقف كل شعبك أن ضعفي ولا نحن من أبوس المقدس ارزقنا رحمتك وقف عنا كل إبات وخطيئنا وإن كنا أخطاء لك في شيء بعلم أو بغير علم أو جزع القلب أو بالفعل أو بقول أو سيد القلب أنت يا سيد عبد عفو البشر كصالح محب البشر اللهم أنعم لنا بغفران خطيئنا باركنا فهذنا حالنا حال سواء شعبك لأنا مخوفك قومنا إذا أرسل لأنك أنت ولهنا والمجد والقدام والعز والسجود مليك بك مع مرضوح مساويك الآن وكل أوان وإلى لحظة كلها آمين مين كريال إيصان كريال إيصان كريال إيصان
هذا المسبح أي الفقير يمكن أن تراه منتصبا في الشوارع، ولك في كل ساعة أن تقدم عليه ذبيحة عبارة قالها ذهبي الفم تخضب بها الكيان الإنساني لشاب في إبرشية ديروت اسمه بولس غبريال، وترعرع بين ثناياها حتى أضحى في أسقفيته مسبحا تقدم عليه ذبائح العطاء، ومجمرة أفاح عنبرها في كل المسكونة. طوباك طوباك يا حبيب المساكين، يا من تشبهت بخالقك إذا التصقت بالفقراء آخذا صليبا مرافقا إياهم في درب جلجثة الفقر. السلام السلام للحلة المجسدة لوصية إلهنا من سألك فأعطيه. السلام لمن كان يد السماء الممدودة عونا للمحتاجين. السلام ثم السلام لمن كان شبعا في أرض فنائنا المملوء احتياجا، ثم أكمل مسيرتك مطراننا المكرم الأنبا إبراهيم. شكرا لك يا أب الآباء مطراننا المكرم نيافة الحبر الجليل الأنبا إبراهيم. بورك فيك وفي صنيعك وفي هذا المعمار الضخم الذي شيدته للإبراشية، وخصوصا كاتدرائية الأنبا إبراهيم الصرح العظيم. سلاما لرأسك المشيب، سلاما ليديك، سلاما لقلبك، سلاما لوجهك المملوء سلاما وفرحا، سلاما لقدميك التي تمشي كي تحقق أحلامنا وأحلام الكنيسة. عزنا واعتزازنا، فخرنا وهيبتنا، أمانينا ومأمننا، ثقتنا وقوتنا، كل شيء يمكن تكذيبه إلا رائحة قديس يعيش في وسطنا، كل شيء يمكن إخفائه إلا خطوات رجل تتحرك من أجلنا ومن أجل الكنيسة رغم الصعوبات التي تواجهها، رجلا لا توفي حقك الكلمات، واثقين بخطواتك وفكرك وعقليتك وذكائك وروحياتك. ونقدم التهنئة لنيافتك بمناسبة عيد صيامتك 39، ولا ننسى نيافة الأنبا صليب ابن الفيوم المحبوب من الجميع. هنا يسر كورال جورجيوس أن يكون جزءا من كيان المرنمين في كنف حبيب المساكين، إذ نلهج في الترانيم فتأخذنا مواضع الروح بعيدا عن الأرضيات، وتمتزج مشاعر التسبيح بدنيا السمائيات. تعلو بنا طفقات من شعاع الحب الموجهة للكنيسة المنتصرة، فنبدأ بألفات التسبيح غير راغبين في أن نصل إلى ياءاته. برعاية سيدنا المحبوب مطراننا المكرم الأنبا إبراهيم، وإشراف ودعم أبونا القمص بولا النقلوني وكيل المطرانية عن المناطق أبشواي وإدسا ويوسف الصديق، والأباء الكهنة بكنيسة ماري جرجس أبشواي، والآن مع ترحيب لنيافة الحبر الجليل الأنبا ديمتريوس مطران ملوي وأنصنا والأشمونيين باللغة القبطية التي يعشقها الذي تشرفنا بوجوده. بالنيب هنشو من ريتف هو هنشو طايف اسميت اوي انتي افا ديمتريوس بمتروبوليتيس انتي ملاف نيم انتينو او نيم شمون. سيدنا الحبيب الغالي نيافة الأنبا ديمتريوس مطران من لوي وانسنا والاشمونين
او ابي صاخو انتي اصبن ريمن كيمي خلما انتي ازفو اتشوسي اني اكليريكيا نيم بي سو او انتيني ازفو اوي ان ريمن كيمي. واستاذ اللغه القبطيه في الكليات الاكليريكيه خين اوتي ماتي نيم اوراشي خين تكميت اويب خين فيوم او تن طب ايفو الخين تكميت اويب انتكش ليل ازفتين. اهلا ومرحبا بنيافاتكم في الفيوم ونطلب من نيافاتكم الصلاه من اجلنا. او تن مي انتن جوز اتكميت اويب جيبي اشلول تيرف انتي افيوم اف مي امك او افراشي اما شو خين بيك جن اي نيم بيك جن تطايونان. ونحب نقول لنيافاتكم ان شعب الفيوم بيحبك وفرحان جدا بوجودكم وتشرفكم لينا. اكتستونان ام بي استوي انتي نيني شيوتي ان ريمن كيمي اس ان كيسو. فلقد اعدت لنا رائحه اجدادنا الاكباط من جديد. اوه اك ايرش فير خيم جن اري انتي اكليرونوميا ان ريمن كيمي ان اتشتين سونس انتي تين اكليسيا ان ريمن كيمي. وساهمت في حفظ التراث القبطي التي تفردت به كنيستنا القبطية. هو أكشوبيون إن أو أنزيب إن ريمن كيمي إس أنخ. وأصبحت أيضا مدرسة قبطية معاشة. فوق بي بيلا مي إيفون الختين هو تين أو أختين إن بين تيماتي خين بي جين كيني مان خين بجين كي إن بين شويس هو بن سوتيري سوز بخريستوس هو خين نين شليل إن بي بروستاتيس انتي تاي إكليسية في إس أواب آفا أبراهام. فلكم منا جزيل الحب ونكرر سعادتنا بوجودكم معنا في محضر ربنا ومخلصنا يسوع المسيح وصلوات هذه في هذه البيعة القديس العظيم الأنبا أبراهام. انتوب هي امي بشويس انتي في أريه نان ايبك أنخ خنهن ميشن رومبي نمهن سيو انهيرين يكون ان سيمنوس او اف مين ايفول. دارعين الى الرب ان يحفظ لنا حياتكم سنينا عديده وازمنه سالمه هادئه مديده.
يا ابو القلب الكبير علمني اكتير واحب المسكين واداوي الصقيم واواسي الحزين واضايف البهيم توبك ثم توبك يا من الرب اعطاك المال في اوان والا وله مكان في بيت واحد مسكين او لتربية يتيم او لزواج عرس ليس لها معين تبقي باب يا حبيب المسيح يا محب الاولادك يا بلسم لكل جميل يا راب الفقراء ومعطيهم بسكان وكل محتاج عملته كالمسيح رب القوات تتاجر بالوزنات فاستحقيت المدح والتذكار والتطويبات تبقي مبرا يا حبيب المسيح يا محب الاولادك يا بلسم لكل كريم يا ومعطيهم بسخاء وكل محتاج عاملته كالمسيح مش ممكن مديح بينسى الفصيح يعطيك الطوبة يا حبيب المسيح سرتك منارة مليئة بالطارة يا درة وجوارة خدام الإنجيل مريم ببرا يا حبيب المسيح يا محب أولادك يا بلسم لكل جريح ومعطيهم بسخاء وكل محتاج عاملته كالمسيح تبقي ببرا يا حبيب المسيح يا محب الأولادك يا بلسم لكل كريم يا ننظر بين جدرانك يا صهيون نجد البنين على منكبيك يستقون منك الروح كالرضعان بين يدي أمهم وإذ يكبر رضيعك أمام عينيك
تجعلينه يلتحق بأبائية التعليم وصحته حتى تنبت أرضك الخصبة بولس وبطرس ويوحنا جدد. يا رسولية الأساس وكتابية الطبع، يا رحم البنين الذي لا يشيخ وجوهر التعليم الذي لا يجف، يا نهر وسط ظمأ العالم يشرب منه البنون دون ما اكتفاء، فطوبانا نحن معشر المسيحيين بوجودك يا تخت سليمان الجديد ومعبر السلام الحامل أبناءه من عالم الفانيات إلى سماء الخلود والأبديات. Yeah.
سيدها البشرية المسكينة. أظننت حقا أن المصلوب كان صفحة وانطوت؟ أظننت أننا وصلنا إلى الفصل الأخير من رواية الناصري؟ ألم يسبق وينبئ أن الموت يعقبه قيامة؟ ألن تتوبي عن شكك أيتها المسكينة؟ أما زلت تفضلين وضع إصبعك في آثار المسامير على الإيمان المسيح الحق؟ لعلك الآن وقد رأيت الحجر المدحرج تخاطبين كيانك الداخلي كيما يتيقن، فيعمه الفرح بالنصرة وهجر شجن عبودية إبليس. امضي أيتها البشرية بين أرجاء المسكونة، واخلعي عنها سواد العبودية، وابدليه بالأبيض الدال على حرية مجد أولاد الله. بل وعلني سبحوه ومجدوه وزيدوه علوا إلى الأبد رحمته. لكن الآن قام المسيح وصرب كرة الراكدين من أجلنا. قام المسيح وكار قوات الظلام، قام المسيح من الأموات، سبحوا يا كل الأمم، سبحوا مجدوا زدوا هو إلى الأبد رحمته، فهو المسبح والممجد والمتعالي على الأظهر وإلى الأبد رحمته. قام المسيح وبعد ما لبسنا الفساد هناخد أجسام روحية، هنخلع صورة أقسام الأرض السفلى وصعد معه قديسي، انكسرت شط الموت والهوية وفتح الباب وساب اللي كانوا منتظري. قام المسيح وزار للتلاميذ مجتمعين، قام الآمين شاهد آمين صادق قدوس القديسين، سبحوا مجدوا زدوا هو إلى الآب هو المسبح والممجد والمتعالي على الأظهر وإلى الأبد رحمته. مات المسيح وقام وعاش علشان يسود على كل الأحياء والأموات، هتكتب اسمه كل رتبة تحت الأرض
وفوق الأرض وفي السماوات قام المسيح ورفع عنا حكم الموت قام اللي ليه كل الإكرام والمجد وليه وحده السجود سبحوا مجدوا زجوا نوّ إلى الأبد رحمته هو المسبح والممجد والمتعالي على الأطوار وإلى الأبد رحمته قام المسيح من بعد ما راح وكرز للأرواح المسجونة في الجحيم لما شافوا القديسين فرحوا بمجيئه خرجوا بإيده للنعيم قام المسيح ولي هنعيش طول الأيام هنحيا بعد الأنفسنا بل الذي من أجلنا ماتوا Oh, I'm a daddy.
نشكر ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح الذي أعطانا وسمح لنا بهذه البركة أن احنا نفرح ونتهلل في احتفالنا بعيد القديس العظيم الأنبا إبراهيم. وباسم حضرة صاحب النيافة الحبر الجليل نيافة الأنبا إبراهيم مطرادنا المكرم وأبونا ومعلمنا كلنا ومجمع الأباء الكهنة والشمامسة وكل أولاد إبراشيت الفيوم بنرحب بنيافة الحبر الجليل نيافة الأنبا ديمتريوس مطران ملوي. سيدنا الأنبا ديمتريوس من الأباء المحبوبين في المجمع المقدس، وزي ما أنتوا عارفين من محبي اللغة القبطية، ودايما ينادي بإحياء اللغة القبطية، واللغة القبطية طبعا تراث كنيستنا وأصل كنيستنا، فدليل على أصالة سيدنا نيافة الأنبا ديمتريوس وأرثوذكسيته ومحبته للكنيسة. فرحانين بوجود نيافتك يا سيدنا، ونقول لنيافتك تعيش وتعلمنا وتعيش وتبارك أولادك في الفيوم. ومش عايز أطول في الكلام علشان ما طولش على نيافتك، عشان نتمتع بما يقول الروح القدس على فم نيافتك. ومنهني نيافتك بالعيد 38 لصيامتك تعيش وتعلم وتعيش، وربنا يخليك للكنيسة. خنفران فيوت نمشي وما سوى بنوتين وثمين بخلصوص أفطنف
خريستوس أنستي، المسيح قام، كل سنة وانتم طيبين. مفضي شيء، حابب أن أشكر حضر صاحب النيافة حفظ الجليل وجزيل الاحترام نيافة الأنبا أبراهام مطران هذه الإبرشية على دعوته لي أن أكون معكم وأخذ بركة قديس الأنبا أبراهام أسقف الفيوم وجيزة. أحب أشكر كمان حضر صاحب النيافة حفظ الجليل الأنبا صليب على محبته وتقديمه، وأنا مسترش الكلام الجميل اللي سيدنا بيقوله. كل سنة وانتم طيبين. فترة الخمسين المقدسة فترة جميلة ومبهجة ومنعشة للإنسان الروحي، بس بيحصل أحيانا أن الناس تيجي في فترة الخمسين المقدسة بعد الرسوم الكبير والبسخة وبعد كده تيجي فترة الخمسين المقدسة ما فيهاش أصوام، فيهاش مطانيات، فتبقى الحكاية بتلخلخ شوية أحيانا. المفروض لا طبعا. فنتكلم بنعمة ربنا عن الحذر من الفتور الروحي، الحذر من الفتور الروحي لا سيما في فترة الخمسين المقدسة. طبعا كل حاجة بتتعالج بضدها، يعني مثلا الكبرياء تتعالج بايه؟ بالاتضاع. فكل حاجة بتتعالج بالضد بتاعها. فالفتور بقى يتعالج بايه؟ يتعالج بالعمق الروحي. الواحد يخش في اعماق الحياة الروحية تقوم الحكاية تتوزن زي ما ربنا قال لنا يا ابني اعطيني قلبك. صحيح ما فيش مطانيات، ما فيش اصوام، لكن على الاقل يكون القلب ده بيلهج زي ما قال في المزمور الاولاني ايه، يلهج في ناموسي نهارا وليلا. لما نشوف كلام ربنا لملاك كنيسة أفسس، ربنا يعاتب عليه على حاجة بقى مهمة قوي. قال له إيه؟ قال له عندي عليك قليل، أنك تركت محبتك الأولى. تركت محبتك الأولى، عندي عليك أنك تركت محبتك الأولى. طب العلاج إيه؟ قال له أذكر من أين سقطت وتب واعمل الأعمال الأولى. العلاج إيه؟ أذكر ما أين سقطت وتب واعمل الأعمال الأولى، يعني يرجع للنشاط الروحي بتاعه تاني، يرجع للنشاط الروحي. بس أنا في تحذير آخر بيقول له إيه؟ وإلا في واحد يدي نصيحة وبعد النصيحة يقول له خلي بالك وإلا دي تبقى صعبة قوي. بقول له وإلا فإني أتيك عن قريب وأزحزح منارتك من مكانها إن لم تتب. ودي نقطة خطيرة الحقيقة في الجهاد الروحي، إن الآباء يقولوا لنا المشكلة مش إن الإنسان يخطئ، المشكلة هي الإنسان لا يتوب. فالإنسان يخطئ دي طبيعة الإنسان البشري الضعيف، لكن المهم الإنسان بعدما يخطئ يتوب. يعني إن أخطأنا زي ما يقول القديس الأنبا أنسانيوس معلم أولاد الملوك، قال له جيد ألا تؤخر التوبة.
قال له إن أخطأت جيد ألا تؤخذ التوبة. فالمهم إن الإنسان ما يأخذش التوبة بتاعته علشان يعيش في النشاط الروحي اللي وصله للملكوت. معلمنا بولس الرسول بيقول كلمة صعبة شوية لأهل غلاطية، يقول لهم كده: هكذا أنتم أغبياء، أبعدما ابتدأتم بروح تكملون الآن بجسد؟ زي ما واحد يعني تلاقيه إنسان مهم كده ويعمل حاجة يعني بتاعت العيال الصغيرين، يقول لي حاجة ما تلاقش يعني مش راكبة. هكذا أنتم أغبياء، يعني مش بتفكر؟ بعدما ابتدأتم بالروح تكملون الآن بالجسد. المفروض الإنسان الروحي اللي ده حلاوة الحياة الروحية يستمر في الحياة الروحية باستمرار، ما يرجعش مرة تاني للأركان الضعيفة. بالنسبة للقيامة نلاقي في حاجة مهمة قوي في الأحداث بتاعت القيامة، لما راحت مريم المجدلية وقالت للتلاميذ إن هم إيه، قالت لهم: مش لاقي يا سيدي، أخذوا سيدي من القبر ولست أعلم أين وضعوه. فطلع مين؟ بطرس ويوحنا، طلعوا يروحوا القبر. بس عملوا ازاي؟ كان يركضان كلاهما معا، كانوا ماشيين بسرعة جري رايحين الايه القبر، كان يركضان معا. فدي بتدي دليل على النشاط الروحي، ودي اللي بيكلم عنها معلمنا بولس الرسول، يقول: غير متكاسلين في الاجتهاد، حاضرين في الروح، عابدين الرب. فغير متكاسلين في الاجتهاد، عايز الجهاد بتاعك ما يجيش في الخمسين كده وياه مع الحظ وكده والاكل الدسم يبتدي يتقل، لا. يبقى في نشاط، نشاط روحي. صحيح يوحنا الحبيب هو سبق بطرس، بس برضو احترام للشيخوخة بتاعت بطرس، انتظروا لغاية لما جه ودخل بطرس أولا وبعد كده دخل يوحنا. لكن اللي احنا بنتكلم دلوقتي في نقطة الجهاد والنشاط الروحي، وده اللي هو المطلوب ان احنا نحمس نفسنا فيه باستمرار. يا ربنا لما بكت الانسان اللي اخذ الوزنة، ربنا مدح في الاول اللي اخذ الخمس وزنات واللي اخذ الوزنتين، وقال لهم كده: نعما ايها العبد الصالح والامين، كنت امينا في القليل أقيمك على الكثير، أدخل إلى فرح سيدك. لكن العبد اللي أخذ الوزن وضحت مرها في الأرض وما تجدش بيها وعملش بيها حاجة، وصفه إيه؟ وصف صعب شوية. قال العبد الكسلان، العبد الكسلان. فإحنا وده طبعا خسر كل حاجة، وممكن بالكسل ممكن واحد يخسر حاجات كتيرة، وممكن بالنشاط الإنسان يكسب الحياة الروحية. فالجهاد الروحي مفروض أنه مفتوح، إن الإنسان يجاهد طول حياته ولا يكف عن الجهاد. وفي دية يقول معلمنا بطرس الرسول إيه؟ يقول إيه:
وبهذا عينه وأنتم باذلون كل اجتهاد قدموا في إيمانكم فضيلة وود السلسلة الجميلة بتاعته. وأنتم باذلون كل اجتهاد، يعني على قد ما تقدر، على قد ما تقدر جاهد الجهاد الروحي. لسه الأسبوع اللي فات كنا بنحتفل بعيد دخول المسيح أرض مصر، نلاقي الرحلة الشاقة اللي ربنا جه فيها من فلسطين للصعيد وتجول في مصر، ورحلة استغرقت حوالي يعني زي ما بتقول احدى المخطوطات يعني 3 سنين و11 شهر. والرحلة قطعوا فيها اكتر من 2000 كيلو متر، 2000 كيلو متر، فرحلة شاقة، رحلة شاقة. ونشوف برضو المجوس لما يعني راحوا واتقابلوا مع ربنا يسوع، كانت رحلة شاقة من وقت ميلاد المسيح ظهر النجم لغاية لما وصلوا هم ل بيت لحم، وهيرودس في أورشليم بيسألهم، تحقق منهم عن زمن ظهور النجم. وعلى أساس الكلام ده عمل إيه هيرودس؟ أصدر الفرمان بتاعه بقتل جميع الصبيان من ابن سنتين فما دون بحسب الزمان الذي تحققه من المجوس. هو طبعا ادى لنفسه يعني براح شوية، ادى لنفسه مارجن يعني في ال... فبنقول ان وقت ما ربنا يسوع جه مصر كان فات تقريبا حوالي سنة او سنة ونص، من زيارة المجوس ل من يعني من ظهور النجم للمجوس لزيارتهم لربنا يسوع، واخد لها حوالي سنة، سنة ونص. دي برضه مشكلة يعني مشوار صعب. فكل حاجة بتيجي بالجهاد، وزي ما الآباء بيقولوا لنا في البستان، يقول ما ينفعش واحد يعني يجي في فترة الشتاء وقت الزراعة ويكسل، هيجي في الصيف وقت الحصاد مش هيلاقي حاجة. فالإنسان اللي عايز بقى يبقى له حياة أبدية وعايز له نصيب صالح في الحياة الأبدية يقوم يعمل إيه؟ يقوم يجاهد. معلمنا بولس الرسول يقول ايه؟ انها الان ساعة لنستيقظ من النوم، فان خلاصنا الان اقرب مما كان حين امنا، قد تناهى الليل وتقارب النهار، فلنخلع اعمال الظلمة ونلبس اسلحة النور لنسلك بلياقة كما في النهار. وهنا بيتكلم عن النور ومسيرة النور، وده الأسبوع اللي فات اللي كانت الكنيسة بتتكلم فيه إنه ربنا يسوع هو نور الحياة. فالمسيرة في النور، المسيرة في النور ممكن نقسمها 3 مراحل. مرحلة الإشراق، إنسان كان عايش في الظلمة وربنا نور له عينيه، زي المولود أعمى كان أعمى وربنا فتح له عينيه، دي الخطوة الأولى.
الخطوة الثانية اللي هي حياة الإنسان بعد كده، صراع ما بين النور والظلمة. النور معكم زمانا يسيرا بعد، فسيروا في النور لئلا يدرككم الظلام. وهنا نقول لئلا يدرككم الظلام فيها معنى ان الظلام ده بيطارد الانسان وعايز يوصل يلحق الانسان عشان يهبشه. فالإنسان الشاطر هو اللي يجاهد جهاد قانوني، جهاد صالح، ويهرب من الظلمة ومن أعمال الظلمة ويمشي في النور ويسلك في النور، يبقى من أبناء النور ومن أبناء القيامة. المرحلة الأخيرة في مسيرة النور هي الأبدية. الإنسان اللي يعيش لغاية لما يجي لحظة انتقاله يعيش وسالك في النور، يجي بقى وقت انتقاله يبقى فرحان وينتقل من الجهاد إلى الراحة، يعيش بقى حياته كلها في النور في الأبدية مع ربنا من غير صراع. هو خلاص غلب الظلمة وانتقل من الظلمة إلى النور الدائم إلى الأبد. فربنا بيقول لنا كده: من يتبعني فلا يمشي في الظلام. لأن ربنا قال يعني أعمال الظلمة ظاهرة وأعمال الروح واضحة. الإنسان اللي يمشي في النور يوصل للأبدية. مظبوط. من يتبعني فلا يمشي في الظلام. وهنا بيبقى الإنسان لا يعرق ما بين الفرقتين. الإنسان ماشي مع ربنا وماشي في النور يستنى في النور على طول، ما يمشيش ساعات في النور وساعات في الظلمة. يعني أنت لو أنت جه النور قطع عليك وأنت بتعمل حاجة مهمة هتبقى زعلان، وكل لو النور بيقطع كل شوية هتبقى زعلان خالص، ولو النور قطع خالص. فالإنسان مفروض أن هو اللي عايز يعيش في النور ده يهرب من الظلمة، يهرب من الظلمة ويهرب من أعمال الظلمة الغير مثمرة. فربنا نقلنا من الظلمة إلى نوره العجيب، ومفروض أن أولاد القيامة أولاد ربنا يعيشوا في النور باستمرار ويعملوا أعمال النور مش أعمال الظلمة. العالم فيه ظلمة لكن إحنا أولاد ربنا أولاد النور نسلك في النور، حتى لو كانت الأعمال بتاعة النور لا توافق أعمال الظلمة. أعمال أولاد ربنا أولاد الكنيسة مش متفقة مع أعمال العالم وليكن، لكن مش معنى أن في اختلاف أن أنا طب كل الناس ماشية كده يعني يمشي غلط زي بقى الناس الماشية غلط. دي نقطة خطيرة. عشان كده ربنا قال: تعلموا مني لأني وديع ومتواضع القلب، وقال: من يحبني يحفظ وصاياي، وقال: من يبغض أخاه فهو في الظلمة يسلك. اللي بيبغض أخوه، ربنا قال لنا وصيتين مهمين قوي. لما جه واحد يجرب ربنا ويسأله، شاف ربنا عمال يجاوب على الكتب والفريسيين والناموسيين والناس دي، يجاوب إجابات دامغة، فتغاضى هو كمان وسأله. قال له: أية الوصايا أعظم؟ في أن وصية أعظم الوصايا؟ قال له: تحب الرب إلهك من كل قلبك ومن كل فكرك ومن كل قدرتك، والثانية مثلها تحب قريبك كنفسك. تحب قريبك كنفسك.
قالوا بالوصيتين دول يتعلق الناموس كله والأنبياء. فهنا قديس يوحنا الحبيب بيعلق على دي ويقول من يبغض أخاه فهو في الظلم ما يسلك. يعني فين بقى الوصية بتاعت حب قريبك كنفسك؟ مبقتش موجودة. يبقى هو ماشي فين؟ في النور ولا في الظلمة؟ يبقى ماشي في الظلمة. وقديس بولس الرسول يقول ايه؟ لأنه إن عشتم حسب الجسد فستموتون، ولكن إن كنتم بالروح تميتون أعمال الجسد فستحيون. هنا دي المعادلة الصعبة شوية لكن مهمة جدا. إن عشتم حسب الجسد زي ما الناس عايشة، الناس عايزة تمتع جسدها وتمتع نفسها، لو عملتوا كده فستموتون. كل الناس هتموت. هتمتع نفسك كم سنة بس هتموت، هتستفيد ايه؟ قال لكن العلاج بقى ايه؟ ان كنتم بالروح، بالروح تميتون اعمال الجسد فستحيون. اللي عايز يدرس الحياة الابدية يقوم ما يمشيش حسب الجسد، يمشي حسب الروح، وهو ده اللي يوصل للملكوت. ويكررها مرة تاني في رسالته لكلوسي ويقول له فأميتوا أعضاءكم التي على الأرض. أميتوا أعضاءكم التي على الأرض. الواحد لازم اللي بيدور على الحياة الأبدية لازم يجاهد ولازم يتعب علشان يوصل لها. داخلين على الامتحانات بتاع الثانوية عامة، ولاد بتوع الثانوية عامة يعملوا ايه؟ يلعبوا ولا يذاكروا؟ طب يذاكروا ليه؟ يتعبوا ليه؟ نفسهم ليه؟ عشان عايزين يخشوا كليات كويسة، عايزين يجيبوا مجاميع حلوة. فاللي عايز يخش السماء ويرسل الحياة الأبدية يعمل كده. في البسخة بتيجي نبوة بتاعت أشعياء النبي، نبوة صعبة شوية. بيقول إيه؟ بيقول ويل للقائلين للشر خيرا وللخير شرا، الجاعلين الظلام نور والنور ظلاما، الجاعلين المض حلو والحلو مضا. ويل للحكماء في أعين أنفسهم والفهماء عند زواتهم. في ناس كده بتقلب الحاجات، يمشي على مزاجه، فتبقى الحاجة غلط وهو يديها مسمى آخر وتبقى عنده زي العسل، ورغم أنها ضربة. يعني زي واحد بيجي لواحد مدمن مثلا ويغري واحد تاني علشان يدمن زيه، يقول له الإدمان ده وحش ويضيع، يقول له ده مزاج ويظبط الدنيا وغضب وغضبه ويضيع. فده اللي بيقوله أشعياء النبي. الويل للقائلين للشر خيرا، حاجة شر وهو بيقول لها ده مزاج، ده حاجة تمام مية مية، يقول للشر خير وللخير يقول شر، وهو مش عايز يتعب، مش باصص للسماء. الجاعلين الظلام نور والنور ظلاما، هو شايف كل حاجة بالعكس. فاللي عايز يوصل لربنا لازم يجاهد انه يهرب من الشر ويعيش في مخافة ربنا ويعمل الخير من كل قلبه بكل جهده. يعني قديس الأنبا أبراهام كان حنين على الفقراء خالص. طب والناس اللي حوالين
الأنبا أبراهام كانوا مبسوطين من كده؟ لا، يعني هو في الدير المحرق قالوا ده هيضيع ميزانية الدير وكرشوه من الدير، وهو في الأسقفية بيدي كل حاجة بيديها، وحتى الأكل بتاع الناس الغلابة الطباخ يعني مش هيقدم لسيدنا ما هي الأكل بتاع الناس الغلابة، عمل له قال له لا فين الأكل اللي انت عامله من الناس، وراح يطلب الأكل اللي هو بيأكلوه الفقراء يأكل زيهم. فدي رسالة ربنا بيدهنا النهاردة علشان نجاهد جهاد روحي بوعي وفهم روحي واحنا قصدين الحياة الأبدية علشان ما تضيعش مننا. ربنا يبارك حياتكم ببركة هذه الأيام المقدسة وبركة القيامة المقدسة بشفاعة أمنا العذراء وطلبات الأنبا أبراهام أسقف الفيوم والجيزة وصلوات سيدنا البابا وصلوات نيافة الأنبا أبراهام مطران هذه الإبرشية ونيافة الحبر الجليل الأنبا صليب، وربنا يدينا أن احنا نعيش في الجهاد الروحي اللائق لا يكلل أحد إن لم يجاهد قانونيا. ربنا يدينا بركة الإعلان كل مجد وكرام الآن والأبد. بنشكر الله أيها الأحباء على هذه الأزهر القيمة الروحية عن الفطور الروحي وكيفية علاجه. ربنا يعوض صاحب النيافة جزيل الاحترام نيافة الأنبا ديمتريوس مطران ملوي وكل تخومها على هذه العزة الروحية. الحقيقة ده يفكرنا بأحد الآباء القديسين اللي قال خير لي أن أموت في الجهاد من أن أحيا في السقوط. باسم أبينا ورعينا جزيل الاحترام نيافة الحبر الجليل الأنبا إبراهام وباسم نيافة الحبر الجليل الأنبا الصليب نقدم خالص الشكر لنيافة الأنبا ديمتريوس على محبته ومجيئه وتعبه في السفر من ملاوي إلى الفيوم والعكس، وأنني أنتهز هذه الفرصة الطيبة كواحد منكم أقدم التحية والتهنئة لأبينا ورعينا صاحب النيافة جزير الاحترام نيافة الأنبا إبراهام بالعيد 39 لسيامته أسقفا ثم مطران لإبرشية الفيوم. تحية كبيرة لنيافته. وربنا يخليهن ويعيش وعمر ويعيش ويفرحنا بالنهضات الجميلة ونشوف أباء مطارنا وأسقفة ناخد بركته. إن شاء الله بكرة هيشرفنا وباركنا صاحب النيافة نيافة الحبر الجليل أنبا بيمن أسقف نقادة وقوس. ربنا يعوض كل من له تعب في خدمة المسيح. لإلهنا كل مجد وكرامة من الآن وإلى الأبد آمين.
شايسه بيبتر ويرد ما بيهمك
يسوس بخريستوس بنوتي بيالي في نصف طفي إزبي بنصوتي أفير سوما تيكوس أفيت شخارك سيبول خن من نمس ونمه بول خن مالية تيشل تسوى أفونم بني فينم بنوغي اكتر بقي أوراشي إني اتنم أوسلي ابتر مارنو اسمين ثليل جشيرين ماريس ما بني منو إيل جشيرين ماريس صوتنا دم بني جشيرين ماريس ما بني ما إمبول جشيرين ماريس ثليلين با جشيرين ماريس منو شيرينه ماري افراشنا بالبسمي شيرينه ماري تبرثنو سنطا اذمي شيرينه ماري افنو همنو شيرينه ماري تياتسو لبن سمني شيرينه ماري بموتنا شيرينه ماريا بثليل ياكوب شيرينه ماريا انذوينكم شيرينه ماريا بشوشو انيودا شيرينه ماريا اسمافن بذل بوتا شيرينه ماريا شيرينه ماري بيون نانامي شيرينه ماري اثمافم بيمن ريد شيرينه ماري شيرم بورو دافيد شيرينه ماري تشبيرن صولومون شيرينه ماري تشيسن ديكيون شيرينه ماريا بيمن يزكيين شيرينه ماريا خريستو دانين شيرينه ماريا قومن إلياس شيرينه ماريا بموتن لسيوس شيرينه ماريا تيزيو توكوس شيرينه ماريا تغير كريستوس ايه
صديقون ميا أنصو Yeah.
اجتمع نحن الشعب المحب للإله Yeah.
وإخواتنا الذين في كل شدة يا رب عنا وإياهم يباركنا الله ونبارك اسمه القدس في كل حين تسبيحته دائما في أفواهنا جيب زمرات جيب يوتنين بشيرين ببنى وما اسقوة تترياس جيك فول تنوش تموس تنتيونس رب اسمعنا يا رب رحمنا يا رب باركنا أمين الليل يا زوك سابت ريك أيوك يا جوك Tenite oi che sto se ona sto ne ona na niente no che volingo ben choice isos be cresto se boro in te vo afton fe vol canismo bi o e ma shon so tiemon kirele son kirele son kirele no che son amin smoero es time tania con e vol gon besmo e cresos benut آمين سشوبي أيها المسيح الإلهي ملك السلام أعطنا سلامك كلنا سلامك وفنا خطايانا لأن لك الملك والقوة والمجد بالأمين اجعلنا المستحقين وكل بالشكر أبانا الذي في السماوات قدس اسمك يأتي ملكوتك تكن مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا كفافنا أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن المذنبين لينا ولا تدخلنا في التجربة لكن نجنا من الشرير المسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد والآن محبة الآب نعمة ابن الوحيد ربنا إلهنا مخلصنا يسوع المسيح شركة وابد الروح القدس كل مع جميعكم امضوا بسلام سلام يا رب يكون مع جميع كل سنة طيب. بالنسبة لمواعيد التسبيحة من الساعة 12 للساعة 3 القداس الأول من 3 ل 5 والقداس الثاني من 8 ل 10 تسبيحة الساعة 12 للساعة 3 القداس الأول من 3 ل 5 القداس الثاني من 8 ل 10 كل سنة طيب.